soo dulida joogtaan kula soo dhawaada barnaamijka todobaadlaha ah ee qorfeynta geeska afrika qodobada aynu ku eegi doono hadii allah awood la yiraahdo waxa ka mid ah dowladda soomaaliya ayaa guulo la taaban karo oo waaweyn gaartay waayihii lasoo dhaafay oo ay ka mid yihiin deen cafintii ay ugu dambeysay east african community inay ku beeday hubkii oo dowladda soomaaliya cunaqabateynta ka saarnaa oo laga qaaday iyo waxyaalo kale oo fara badan oo hoga tusaalaynaya ayay warbixino kala duwan sheegayaan in dowladda soomaaliya ay dhabihii cagta saartay iftiino u muuqanaya macnaheedu maahan wax walba inay hagaagsan yihiin oo xaaladdu ay dhagdhag tahay hase yeeshee iftiin ayaa muuqda ayaa leeyahay qodobkaas ayaanu dul istaagi doonaa waxaynu kaloo eegi doonaa shir ka dhacay New York iyo waxa u darnaa abi axmed iyo weliba madaxweynaha dalka ay dariska yihiin ee eritrea ayaa qarka isku saaran inay isku dhacaan qodobadaas iyo kuwo kale oo xiiso badan ayaan idinku haynaa barnaamijkan todobaadkan haddii allah awooda la yidhaahdo ambassador maxamed caalim ayaa qodobadan soo xuraabiyey oo markaas aynu su-aalo ka weydiin doonaa idinkuna ra'yigiina iyo fikirkiina ka dhowo ka dhiibta meel kastoo dunida ka joogtaan ambassador si gobonimilaa kugu soo dhaweyne walaalkii cabdixafid waa ku salaamay waxaan kugu salaamay assalaamu calaykum adiga tiimkaaga soomaali british t v iyo daawadaasha barnaamijka geeska africa aad iyo aad baad u mahadsan tahay haddii aynu marka hore ku bilowno ambassatore dowladda soomaaliya waxaa la yidhahdaa dowladnimada meel fog baa laga keenay waad ogtahay dhowr iyo soddonkii sane ee dalkeennu iyo dadkeennu burburka dhiigga daadanaya qaraxyada argagixisadu ay geysanayso wax badan ayaa naga xumaaday taariikhda meesha ugu hooseysaan galnay inkastoo dadka soomaalida ah ay gob yihiin laakiin aanaan ahayn gun haddana waxaa muuqata in ummadda soomaalida dhinaceeda dhulka la dhigina ay yahay oo iftiin uu baxayo warkaysi dowladda soomaaliya dowladnimada ilaa lixdankii ilaa iyo hadda waa waqti dheer oo waa lixdan iyo saddexdaa sannadood dad ummadda soomaaliyeed geeska africa degtaa waxay isugu jirtay muxuu ahaa marxalada adag xilli gumaysi marka waxaan kasoo qaadayna markay waqooyi koonfur isku biireen koodii luulyo oo hadda laga joogo lixdan sannadood oo loo dabaaldegayo lixdan iyo afar sanadka dhalan doono marka waxyaalaha hadda aad ka dhawaajisee ah deen cafinta ku biiridda bulshada muxuu ahaa bariga africa hubka qaadista mataqaana cunaqyada hubka qaadista waa waxyaalo badan waxaan rabaa kow inaan ku dul istaago deen cafinta dowladnimada soomaaliya lacagta la cafiyay ilaa lixdankiiya weriya cabdixafiid oo la qaatay shacabka soomaaliyeed sistemka canshuur bixinta ama sistemka khayraadka dalka oo la maalgeliyey marna kumaan guuleysan lixdankii sano anugu waxaana dadkii waxbarashada bilaash kusoo dhigtay caafimaadka bilaash lagu daaweynayay macalinka mushahaarkiisa canshuurta ay dowladdu soo aruuriso ilaa shaqaalaha dowladdu kuma filnay markaa dowladdeennu waxay inta badan heli jirtay hadda markaad aragtid dalka jabuuti ama tanzania waxa la yahay income supporting oo yuroen dalalka ay gumaysan jireen ingiriisku dalal badan buu income siiyaa marka budget supportka ina deeqahaan baan ku heli jirnay oo talaaniga naga caawin jiray dowladda sacuudiga intii uu joogay boqor faysal ilaa iyo boqoradii isaga dambeeyo dhan lacag fiican bayna siin jireen waxaa jiray xilligii aan isku ficinay soviet union ruushku lacag badan buu na siin jiray wuxuu naga kofargareeyey dhammaan militariga warshado badan buu noo dhisay marka kufoo ka ahayd markaa soomaaliya dowladnimada waxay ku nooleedba deeq la siiyo iyo amaahi qaadato wahagaag walwalka keliya oo hadda ka taagan arrinta ku saabsan deyn cafinta oo ummadda soomaaliyeed iyo madaxda soomaaliyeed markay caalamka marayaan gaar ahaan dadka madaxdaaho aan kalarka lagu wada dhegelin oo lahayn deyn baanan ku leenahay ee dadka wax la qaybsanayaan wax soo iibsan karaan dalkii maalgashi la samayn karo hub la soo iibsan karo xuduudyada soomaaliya lagu waardiyeeyo argagixisada dalka iyo dadkaba doonaysa inay caloosha duuxdo al-shabaab ugu horeyso laysagaga celiyo ayay sababaysa ayaa leeyahay laakiin dadka qaar waxay walwal ka qabaan deyntan la qaadanayo inay noqoto mid markaa lagu tagrifalo si wanaagsan aan loo maamulinin markaasna musuqa dalka hareeyey uu sii xarga goosto walwalkaas ma qabtaa mise waxaad isleedahay arrintu saas ma ahane dadka soomaalida siyaasiyiinta intaa waa dhamaan
ما هذا أنك دي أنك هذا استيج ك الديود ما هذا نيو دجال دي عصباي الروس كقاضي أدون كل ملبو جورية مركا أنا هذا وحوله ركما قبوا إن مصماس وخروج له سمي هذا المصماس لسبعين دولار وحوله ركما قبوا إن الدولة الصومالية مركز تقبع هم تاي كلام عالمي أه يو العجى أما تو عالي وسعودين كرين دول النبض وحوله ركما صومالي إن أنا السيد هراء هانين إلا أنت حل جه لايو قد يد الصومالي لان أنت حل جه لايو قد يد فدراليزم ك إلا أنت حل جه لايو قيب سك 4.5 إلا حل جه لايو دجالك الشباب أنت حل جه لايو متقن برك عياش ضد الصومالي ديجام ضد برك عي فكان الصومالي رود وضد ديري سويس مركان الصومالي العقد بقول إسك الصين عيا هذا العقد أقبل أفريقيا وحسيه تشينا طلعت الروح ما صيامه تشينا دي وقول نجاك قت مع قانا وادي هذا الدين أناك الدين كوحنا لوسيي majorities deenku waxaan loo siiyay in annaka nala maal gashto Soomaaliya muuskeed waa loo fin jiray xoolaha waa la qaadan jiray mataqaana warshada waxa la saban jiray kaluunka laas qoray waxyaalo badan ruushka kale ciidamadiisa wuxuu ugu tala galay inuu hilib fresh u qaado ama kaluun u qaado marka Soomaaliya burburis mar la isma lahayn liinta la qaadi jiray investment ugu marka wadooyinka la dhisay dikadaha la dhisay soo rajal ga qabay soo wada qani ah الدبك جرا واحد ويه مركز في رصيد ذلك بنغالديش أذكر متقارنة ودل دير وانت ملكون هذي لبيه توانشير مركب بنغالش لا متقارنة ذلك بنغالش عبر كوفديو واللبيه توانشير لوك الصومالية مركب ضدك الصومال هذا أنا يجو أنا ذلك هو حق بنكرين وحاصو عن سوء أخري أنا حل كي الكرين سيده رمضان قريش سوء إن العقل السيو إن متقارنة مركب كو شقر نوتال باي sidoo kale waxaan ognahay waxyaalaha dawladda hadda u qabso maama ay ku guuleysatay waxa kamid ah arrinta East African Community ee Soomaaliya inay ku biidhay bal arrinta kelimad kale inta aanan u gudbinin dagaalka ba'anay qarka ay u saaran yihiin inay isugu lacaan afwaaki iyo madaxweyne ra'iisul wasaaraha Ethiopia iyo waliba arrimo kale soo dhow waxa weeye ururkan East African Community waa urur xilliyadii xurriyadda qaateen Kenya Tanzania Uganda ayaa la sameeyay xidmiyadii كدم وسوق الجورنيسي وانا أور متقن أي بيز وقع لقدر السواحلية إنك صار لقدرك الإيران المجرة تيجا هدا وحقوس قضا وحقوس قضا خريدة إن لم يدا يضمن أنت السواحلية كوه هذا شق كونك السواحلية ولا جه هلا رواندا السواحلية ولا جه هلا بروندي سواحلية ولا جه هلا أوغندا السواحلية ولا جه هلا تنزانيا السواحلية ولا جه هلا كوفرت سودا السواحلية ولا جه هلا كينيا السواح بركا أنا كمان أنا كسوق قلي لقطة سواحلة ما جرنا عيو هذا كور بل أورك جعد عرقه كبيرني كمان أنا كسوق قلي لقطة عرق ما جرنا عيو مركا أنا كفلقينا هان وحنو أركا إني فائدة وين تاي أو أي تاي سومالو دلوا بحنت إنترغريشن سومالو دلوا بحنت إني مال قشطة درالك أنت أصع إيه السومالو اللي جا فائدة يستو واحد مودة دتك السومالو مركز سواح كهلا بده هلا إلاليو نورك هلا إلاليو نورك متقان أنا كإسكال dulkiina wax ka qaban maayaan ma maal gelinayaan marka ururkan ugu beereen waxa uu arkaa positive dadka Soomaalida way ka faa'iideysteen bikood dulkiin waa cilmo shaqaale jaban baan u baahanahay inaan burundiin keenno oo dulkaan ku dhisno oo dulki aan beerno oo dulki in dal isdhex galo u jeeda dawladaha waaweyn xoog ay soo qaateen waxa weeye aqoonta waa la ray waxa la geeyay Filipiin Filipiin bala soo qaatay India la geeyay India la soo qaatay waxa la geeyay Latin America Latin America la soo qaatay hadda adduunku waxa adduunku wuxuu doonayaa dad aqoon leh oo dhulki uu ku maal gasho marka dalka adduunka joogro marka anigu waxaan u arkaa in laga faa'iideeyo waxaaga hadii aynu eegno waxyaalaha Soomaaliya guud ahaan maxaa Soomaaliya xukuumadda laftigeeda waxyaalaha hortiminta u lahaa ee shirka New York ka dhacay ayaga warkoodana si xukuumadda xaaladeedu xaqiiqay maraysa arrimahan inay maareyso fulintii maadaama ay yihiin ayaa looga baahayn هواي مكو شركة أمنية صومالية مدعينا حسيق محمود يسافر كيسا أوفر يونان نيش ديارين دول ده هالو لو بنغريني وعند شر يقول لو بنغريني سيئين متقن عقبضها كهاي است أمنية إن لقى عاوي ودرالك أود كله سيب درالك صومالية ده السويدن نورويج إيرلند بريطان إمارات كا مصر سعودية تركيا قطر adoo lobbying booha wuxuu kale uga faa'iideysanayaa inuu la kulmo dhowr jeer wuxuu la kulmay heelaha amniga ee yurey Mareykanka ee taas wax macna ma keenayso madaxweyne Xasheeq Maxamuud waxa hor yaala Soomaali oo nabad ah
عالم كان نبضه كان سؤال نبضنا معها عالم كان نبض لبها وحوي عالم ودي واحد قد يد ولوك قد سيء واحد قرن كتا فكر قد كجرا دلالك بس طول رحلة وكان حقر إذا يلد على سنتاي الصومالي هذا على ضوء كذا حيسن مجر تأيي لو رجي ذا إيه ولا كان فكر دوية ما عن دور ذا مركم ذا حنول ليه الصومالي شو سه عالم كان شو سه ما عالم كده عالم كده شيء سهين مركز الصومال وين ملكو بيرتا دونكو عدد ترى الصومال عالم عالم كو مرن خالي كما هنا تروشكا ات هيرلي يلتي أمريكا هيرلي دونكو ملوك الجوري أيو قد يد بيلا ليسا حالك إلى الله يا هذا حال هذا كسرعتا مسلمين تو وحوا أركان وح بالأدنى كم بحسن دتك وح جرت وح كسر فلسطين يصير شعب الواحد سوقي مركز دونكو ملبو جوريا مركز شركة سي عليك كفلا غينهان وح معناه وما كينا يعملك قرنك هدا علي شرعي هذاك علي صارد ويا لنا دستور كان علي دسين مرك الأصول نقول حكومة حمزة حكومة حمزة سنة قاضو نمانة يا لو أقصد حاتنك حكومة وحي علي إلى موقتة إلا لحدن كي حكومة يقول لي الصومالي صومرتا ما حد عيد وزارة دي سعى فماتك وزارة دي سعى قاشانك وزارة دي سعى مالية وزارة دي سعى نقالها حكومة دي سو مدح برناني ما بها يستطبع ما حد عيد مدحينه وصل يستوحى له هذا أرفايسرس أو سجى كنترول بركة واحد من دم الحين حشيق محمد وح وقها الله يبا إن هذا وش قاين يسوي تصور قارئ مدح رئيس وزراء وما مدح برنار حكومة دش مدح برنار محاور جدا رئيس وزراء وضلك أيوة مدح رئيس وزراء كي هي أصلا كتلية وزارة ده حد ضلك إن كجلانا حرد ضلك إن ما أنت أقسمي هي أي تصارع وطاي إن الضعيف فيهن ولي أي سنكب عنين أي سنة شكفلنا شجارين عقوه ذكو استاجنين قف با وزير قال يا مركة ويمادو أصلا يا المادر دي اسمه إيمانة يا مركة وكتجنا كان كلا إيمانة يا مجرت مركة شق على اسم بدلية أو شقذي يا قانا أو جوكتا حرد ذلك يا نكسوان تايمين كتر جميسة ما يسكون مغرطة هذه وحوى في وزارة مركة فيرنو أما دولدي اللي حدن كي أما دولدي وزارة ياشي حلق محمد سياد برحسو مري الله ونحرسته متقنا عمد الرئيسي الدولي كمل جارك أما كوا هاد الجرة الرئيسي شو حقاً شيل الرود إني جوان قادشة ضل فحول له هذا ومتقنا إني مال أربعة ومدحين حسب وسوى هذا الشركة مركز لقى هذا يا هذا ضل كصعدة إست أفريقيا كوميونيتي قيام بضم مصامري الرئيسي قيامه كلها يجد باشرت قيامه كلها جعل عرضة الدولي الإسلام كاشر قيامه كلها حكومته متقن بولسي بالله ده هي كل ده هي خلافه ما من جوده كتيرة قيب بكلها 4.5 وكورس وفني مركز في رصيد الوزارة خير انتو تشوفي هي فرابل تشوفي نور عدل تشوفي عور الوزارة يا شو حلا جال نجرين جرين مدحوينها وقد يد بطن يا كتيرة عدنا متقن عدا وفرماجو منك لا جال نجرين فرابل وها أو جال بدل سبي مركز أنا كفرقة وحنا كهلا يا عدنا الدولة على الله بالانسي حتى بارلمان كي نقول له حكومتنا وين لونت مركز كوريا هان هذا فكر كذا أما ميديا هذا أروح عن كذا فرنقينا هان وحجدة الوزارة حمزة بالانس يجي سوق وكل أحلى ماي إن البرلمان إلى قرعين لايين مركز واحد مضاد البرلمان في مكسي تاريين إن الحكومة دي كله جايين حكومة دي سبيس أي حكومة دي معدة دا سؤالها لا أدري حرب بدل بعشرين بدل هالشيء مركز عليك فما نحن أمسنا إن الحكومة دي يقول لي تأيت هاي صومرتا أنت الصومالية الدول دم الشجريس وايه قلب كان هدي أنا سؤال كاوي ديو وحد كهذا الشيء وحيعرف ربنا وقصاب سن حكومة ده هذا هاي سو جديدين يصير إن بالانس إنه جرا هذا أما صين الكل اللي تروح إن أود مدحوينها إيو أود قبائل هذا كلام مركز صوب على ده يصير وحلاق على قريب سنة 4.5 ك ده كي قارو حي أوران كران أمباستور عالم حدونية رئيس وزاري مدحوينا كلام الكل جن شقذي حوله لوئد مضي مدحوينها إيه رئيس وزاره إيه قبوم كريوايان موشين جوكته وقبس وقادم ميسن إيه الدبو لا ما عرنت أسدوني سا بس فكر كان واكد وياك ما فكر واحد قوة وزارة دو قرشينتو هاولو بذي قبل جرتي هو جمال جوغي أمركو وزيري كالجوغي جرين وزارة المالية دي مركو بيلي جوغينا وحيالا بذي قبل جرتي وبيلي وقت ميديا سوق بمقلع وزارة الدولستي هاولو مركي جوغي نكي آها وحيالا بذي قبل جرتي مركو عن كان وزير ديسا دد بدل ما اللي أقوم به ووزير رب بدلنا أدي له بدين دور التضاتي كله يجي مركا دلكو حلي وحلال ده قال لهم مصماصو دلكو حلي وحلال ده قال لهم على الشباب دلكو حلي الدولة دي وحي قاعد يقولي قاعد اللي حكومة دينا وزير دي
منطقة أنا ضلكي فتيهات بقى كده علي إلا بسوشن كيف فتيهات ويسوس على الله بركة أروح حنك هذا الله يا في وزاره يوزير ديسو كمان موضوعان ورباهين تيو حقبت كذا بركة تاسن كذا يعني وأقرتي بركة حدامك فهمي تيضة وزير هذا إن يشق هذا الله إن مضيع سلحين ميلا حتى وزير ده هو تيدي اللي توي وزير هذا ضلك صومرة يوم تقعنا روزانه وكل حلو بمركة وزارته مهم كها اللي دونا يني متقنا أي ذلك أما فتهادي أكها الله هذا بيهز بتال خسارة بوزير وزير كبيرة لبعض هذا خسارة بيرة نعدي أما لبعض هذا متقنا رول كذكذا متقنا ودوين ك أما لبعض هذا عاف مالك أنت فتهاد بيها هي قاب كي مكان ذلك مسيوم بقى كان عمرك وحورك إلى الحكومة هداني متق يقولها برلمان كهر ووقف القانون الحكومة يقولها برلمان كدان اسبدل كويمن ويقعد كان يسمع حين حشيق محمود إنه منطقة أنه كل شيء ودش صارته. والله الحكومة عليه داودي على سدوار كان حكومة دارواتي يقولي دتي دلك صار مرتاي عم بستوك لي هاي وأنا السبب هي إذا كنت رأيي إني فكر كنا لو ذاك سدوار كان مهم بنوي هاي أما صورة ده أنت عقب حرو أن وحين أوجين مدحونها أن إريتريا هي رئيس وزارها إثيوبيا أن صاحبان تجري إلى دقالمين أن أدلس كلها حتى محمد مغطئين أدلوسي كالفغانية بل دقال اللي قركوا ساريهن أيها الله صادرين يسولوا بحوالي لما كسديت وانكي بشي عبر المركو أبي أحمد حلك اللي يمت بلا ضب ضب قاتين أو متقعنا أدوه كقاتين وأبي وكي قاتين بلد النوبل بيس برايس كي وكي قاتين نوروي لما تضلوا يسولوا أهل قد يد حتى أقول الوحوية دكذا إثيوبيا أبو هم تهاي السحلة وقوة كوي على ذلك الاتيري معنا عينه واحد لسان وحيالها اللي يقانو محوها أساسي ومتقى أن ودوين كي واحد لسان رور كي واحد لسان دكذي واحد لسان بركا ما دام أي حد هدي حد تلاو دكتب عن كدورنا إن الصوماليا وإن هذا ودا ترين لفرا وإن ودوين لسا بركا حد الله بدا جهو أما جهاد جيبوتي أما جهاد إلتيريا بركا حتى رجع جيس أف كف كف القوة وحل ودو ذي إن لابد الصعداء لابد كسميين شينا يود تجين إسكندر تجين روس كي تجين دلوك إمارات كي مرين السعودية كي مرين بتقع إن مركا لابد وحتى وحوي عين لابد بحدود صور دوبين بنحن إثيوبيا وحي تري دجال كقصة عضاء وقوي إثيوبيا قالهان كوحنا فارنو يوضو وح تابر كي هوب كلا كينا إلتيريا مركا بروباغاندا صورته مركا وح عبسي لقى قوة هداري حل له هلين إنه الدجال في صور نقدره تجري ولا هو حسينه يعني هو الدنيا ما دام قومية تجري دكانتي وحنا إلتيري وحنا كومنتاي لبيت من قبيل أو لبيت من قراء إلتيري عنفرة إلتين تجري إلتيري السودانية إلتيري المتقع عبحارة إلتيري وضد إسكت تجي هو متقع قومية بدرع مركا هداي هدا وحنا عن برا كشيء كاني إن جريدها دي بدو كعضهم بضم وضعنا يدور أيام مركان حتى حلقاس وحنا نود المرايك وبوش جرين عيو وجرجرت اللي قلنا جري إثيوبيا ما دام إثيوبيا يهدر هجربت أي شغل واريان مركان ما أفورج حلق لقى قاضية ما بس حتى الله أركاين متى قلنا إريتريا إثيوبيا كسبرتو الكل وح جدال لقى ريحية ما جرنا عيس يازق دميسا جدال بلقى ريحية إن إثيوبيا إريتريا تقالمان مهمة دروح هواية ومهمة دا بدعس ودعي كرتا ومتقن صليق إمارات إلتيري كفرنا هدواء حرتي إلتيري وحي معارض كل نقطي إلتيري وحي سامين كوي لدقال في السودان بي سامين كوي لتي وحي تاقرتا قرب حكومة السودان كسورتي وفلو تاقيرا مكا أفورك إلا إلا هدو ويلكم في عو كي الله دولة ده إيقل إنتو دبدا مكا عبساسة جرتا دقالك إني شكولة عن يا قدالك وضع واحد قدال كريح هي الدولة لها متقن مريك وهو جامين أيوة يا قدال كريح هي وحاولوا وأركا هدان إثيوبيا هدان إثيوبيا عريض دجنان وقوي إثيوبيا هدان دجنان ليلين إن أنا السودان حلوه الكرين إن أنا إريتريا حلوه الكرين إن أنا سومالي حلوه المكان مريك ومركز طول الدولة هي إن إثيوبيا حل إن إثيوبيا شو دجنان شو سياسات وحلقي حل من جسته إنه من جسد دل كبحه و تقريبا مدام قرشة مريكا روها هذا الواحد مدى قرشة لمدة إن الدونة يو إن لغاقصار قرشة مريكا بوراها إن تقريبا حلقة لغاقاده ومنطقة لوريجيو مركا مريكا كمركز توح الدونة يا إن دقناشا يتوبيا للالي مقرانا يو كسو نو أبليكيشن كعصر غاية بيسي
بيسي waa application casri ah oo ku fududeynaya adigoo jooga gurigaaga ama goobtaada shaqada in aad lacagta si fudud ugu diri karto ehelkaaga iyo asxaabtaada iyadoo lacagta uu ku helayo loo diruhu mobilkiisa gacanta ama banki akoonkiisa sidoo kale waxa uu ku qaadan karaa cash si aad lacag u dirto la soo deg application ka Bayse ama booqo website-keena www.bayse.com haddaba macmiil samayso akoon cusub kadib gali lacagta iyo xogta loo diraha adigoo raacinaya aqoonsigaaga si loo hubiyo kadibna si fudud u dir lacagta adigoo jooga gurigaaga ama goobtaada shaqada Bayse ku dooro degdegsiimo ammaano adeeg fududayn iyo qiimo jaban Bayse ku dirso ilbiriqsiyo kuna qaado ilbiriqsiyo